الله. إذا اليوم مع الصفحة 122 تتم درس القوى المربع والمكعب من كتاب الجديد المستوى السادس. إذا دائما أنجزوا ثم صححوا من خلال الفيديو. تمرين رقم 1 أكمل. إذا لدينا 1,000,000. إذا لاحظوا هنا 10 أس 2 هي 100. لماذا؟ صفران أس 2 بمعنى صفران. 10 أس 3 بمعنى 3 أصفار. إذا الأمر سهل جدا. لدي 1 2 3 4 5 6 نورمالمون 10 أس 6، ولكن هنا كاين غير 2 يعني 3 أصفار 3 أصفار بمعنى 1000. إذا 3 أصفار مرة هي 6 أصفار. إذا 1000 أس 2. إلا بغينا 3 نحسب 1 2 3 يعني 100. إذا 1 2 3 مرات يعني 2 4 6 3 مرات. نفس الشيء 1,000,000,000. إذا 3 6 9 هنا لا عندنا 3. إذا نحسب بالثلاثة يعني 1000 أس 3 هي 9 أصفار. أكتب الأس المناسب. إذا 1000 بمعنى نضيف صفرين ديال الديسيمتر مربع والصفرين ديال السنتيمتر مكعب يعني 4 أصفار، وبالتالي 100 أس 2. 100 أس 2. هنا 1 مليمتر مربع. المليمتر مربع بمعنى صفران ديال الديسيمتر مربع، صفران السنتيمتر مربع، وصفران ديال المليمتر مربع بمعنى 6 أصفار. إذا 100 أس 3 باش يكونوا 2 صفران 3 مرات هي 6 أصفار. 1 كيلوغرام إذا حولناها للغرام تعطينا 1000. إذا 1000 كم من صفر فيه 3. إذا 10 أس 3. 1 كيلوغرام إذا حولناها للميليغرام، إذا لاحظوا جيدا. إذا 1 كيلوغرام نحوله للميليغرام. الميليغرام إذا هذا في الكيلوغرام، 1 في الكيلوغرام، هكتوغرام، ديكاغرام، غرام، ديسيغرام، سنتيغرام، ميليغرام بمعنى 6 أصفار. لدينا هنا 100 وليس 10. إذا نحسب بالاثنان 1 2 3 يعني 100 أس 3 بنفس الطريقة. 1 كيلو إذا 1 كيلومتر. إذا هذا في الكيلومتر، هكتومتر، ديكامتر، متر، ديسيمتر، عفوا سنتيمتر. إذا هنا كيلومتر. إذا يجب أن يكون هنا المتر وليس الغرام. إذا على أي كيلومتر، هكتومتر، ديكامتر، متر، ديسيمتر، سنتيمتر بمعنى 5 أصفار. إذا هنا 5 أصفار لا يمكن أن نكتب على شكل 100 لأن ما يمكنش نحسبه بالاثنان، وبالتالي إذا هذا خاطئ. إذا يمكننا أن نكتب 10 أس 5. لا يمكننا أن نكتب 100. إذا لا يمكن. 1 كيلومتر للمتر. إذا 1 كيلومتر فيه 1000 متر بمعنى 3 أصفار. إذا 10 أس 3. كيلومتر للمليمتر. إذا سبقنا درنا هنايا بحال الكيلوغرام للميليغرام نفس الشيء يعني 1 كيلومتر. 1 كيلومتر إلى المليمتر. إذا كيلومتر، هكتومتر، ديكامتر، متر، ديسيمتر، سنتيمتر، مليمتر، وبالتالي 6 أصفار. ولكن حنا كاين 100 إذا بالاثنان. إذا أس 3. 1 كيلومتر للسنتيمتر. إذا 1 كيلومتر. إذا هذا في الكيلومتر، هكتومتر، ديكامتر، متر، ديسيمتر، سنتيمتر. إذا نفس الشيء 2 4 5. هنا كاين 100 ميمكنش نحسبو بالاثنان. إذا لا يمكن، وبالتالي نكتب 10 أس 5. أما 100 لا يمكن. نفس الشيء هنا التمرين رقم 3 أحسب. إذا هنايا الأمر سهل كما شفنا هنايا. 9 لدينا 10 أس 3 بمعنى 3 أصفار. إذا 9 و3 أصفار. 5 و3 أصفار. 12 و3 أصفار. نفس الشيء 9 صفر. هنا لاحظوا هنا 100 أس 2 يعني صفران أس 2 يعني 4 أصفار. 4 أصفار. نفس الشيء هنا يعني 4 أصفار. نفس الشيء 12 4 أصفار. هنا 9 وعندنا 10 يعني صفران. 5 صفران و12 صفران. تمرين رقم 4 أكمل كما في المثال. إذا 8000 هي 8 ضرب 1000 3 أصفار.
8 هنا 2 أس 3، 2 في 2 في 2 و1010 أس 3. نفس الشيء 27 ضرب 1000. 27 هي 3 أس 3، 3 في 3 في 3 و1000 هي 10 أس 3. 64 ضرب 1000. 64 هي 8 في 8 يعني 8 أس 2 و10 أس 3. 900 هي 9 ضرب 100، 9 3 أس 2 و100 هي 10 أس 2. إذا نفس الشيء 4 ضرب 100. 4 هي 2 أس 2 وهذه 10 أس 2 لأنها صفرين. 16 ضرب 100. 16 هي 4 في 4 يعني 4 أس 2 و100 هي 10 في 10، 10 أس 2. L'exercice 5, j'observe les figures et je compte le nombre de triangles rouges dans chaque étape et je l'écris sous forme de produit et sous forme de puissance. إذا ألاحظ الشكل والأشكال، أحسب عدد المثلثات الحمراء في كل حالة وأكتبه على شكل جداء ثم على شكل قوة. جيد. إذا تمرين 5. إذا هنا الحمراء 3 مكتوبة 3 في الحالة الثانية. إذا 1 2 3 4 5 6 7 8 9، 9 مربعات حمراء. إذا نكتب 3 ضرب 3 يعني 9 مربعات حمراء هي 3 في 3 هي 3 أس 2. هنا 1 2 3 4 5 6 7. بمعنى إذا لاحظ هنا هذا المثلث هذا فيه 1 2 3، هذا 1 2 3. إذا نحسب المثلث الكبيرة 1 2 3 4 5 6 7 8 9. بمعنى 9 كل واحد فيه 3 حمراء. إذا 9 ضرب 3 27. إذا 27 مثلثا أحمرا هي 3 في 3 في 3. 3 في 3 9 ضرب 3 27 هي 3 أس 3. L'exercice 6, je complète le tableau. Donc عندنا puissance هي 3 أس 2، 3 à la puissance 2. la base هذه كتسمى la base 3 و 2 كتسمى l'exposant. الملتيبليكاسيون ريبيتي اللي تريبيتات هي 3 في 3 جوج المرات و لا فالور هي نحسبو هي 9. نفس الشيء هنايا، هنا بقاتنا غير لا فالور 2 ضرب 2 دونك 2 فوا 2 4 فوا 2 8. هنا لا باز هي 5، ليكسبوزون يعني الأس هو 2، هنا اللي غيتكرر هو 5 مرتين و لا فالور هي 5 25. لا ميم شوز هنايا لا باز هي 5، لا بويسونس ولا ليكسبوزون هو 3، اللي تريبيتا هو 5 فوا 5 فوا 5 هي 125. هنا لا باز هو 10 و ليكسبوزون هو 2. هنا لا باز هو 10، ليكسبوزون هو 3. وهنا 10 فوا 10 فوا 10 3 فوا هي 1000. إذا إلى هنا انتهت تمارين الصفحة 122. شكرا على انتباهكم والسلام عليكم ورحمة الله.